وان تقا فكاتو يجي فكاتو يجي رق قفت فكاتو تك شيخ روبي أنا أول مرة أرجع ربي آخر الليل سمنا هقول ربي إنك يوانا جالت أما بودا فكتا بالن كذا أبو شيخ مروبي تت آخر أنا هقول أيشالك مني أيشالك نجنا من الشيخ روبي شيخ كوتا ببريدا جزء داو أهمتو ها جزء نمو قرصيتو أبو أكداودي دوان ذان كذاتي هذا كاكيسا في جبار ربي بريج كاكا تجيب ساكنا فأجرا شيكوتا شباب كشباب ما نثاني إنجفان ثقله أبودا كأنه غرقودا دعائي نثاني مقبول يو دعائي نما قرن أجمعت كون فيكون تادو كاكا بابا شيخ عبد السلام كان فأبين برن ورباله إحساسي بين نعال دينك سكا مالني تون ديكين جرابر حساب فتو سارو أرانا مني وان تو كتوكا كجراو في وان توبر بيجاو في تيب دابا أبوتو في تيب دابا أبولتو في تيب دابا هاوتو في تيب دابا بر هم أرجع هندا منا كون غاري متي إني أي ما تشيني مالي وان ديري جاري لمن ده زمبلش روكي تفت تفينياتو جبا تنبود تانكو دمو ربي لا نمني نمان غلطة فنه ربي نغلطة فتوية بكاتي أرجع تكنا هاتول تولي هابدولي سببني غريسا أوسو غريسان كون وان كابون ستي هرماته ستي فوروباته رجع أمان نرجوجي ستي ماربر إنه متاميلة أنك ستي وفتا بتاع ستي فوره نما كوما جارت مبارك كوما جهاتما نما كوما أفرمو كوما شان كوما جهات هرسي إرج ماكين أكاسي أو سيساتي إرجنيكو كوما ريبافي سادتما أتيارا شرو بولتنيا شو بوتو كنا نتي أبوليوان كبيا بق أكيد تنّه غاف ثرقي كتير أو سيساتي كنّينت سودارة كراشاني توقف سودارة سبونسر الراتانة بر مهايم دقس وشا ربي جتّ فيما سبيلو كره حبيبي أنا بلوك نقوتشو باته غاف ركّت أفتى ركّو سباته ماله ركّت ركّو سباته تتي فكّات نباب تتي فكّات نال دينك بلوك نقوتشو باته ما صوب ده ثايو بلوك نقونه كله ثا ما كيجيبون برج أصلي ربي جتّ بلوك كره مال نراي كذا مانا غوتو كذا چتا تو كيو هندي بيسا أتي فولو يو نراكافت يو فولو نقوت مال تو نادا بلا مال تو نراي أنا سيهمي جيفترا غودا هالكني غويا لينچا بيب غرو ورا ليفلين سودو ميشاني وغاتو كو بلوكي جالا جرا مسكينة وان قبر راكنو في متي يجو انا بيت بمكبابر ብቻ ነው ሰው ብሎክ አረገኝ አላረገኝ ለማኝ ዋን ባለ ከሰን ጅረ ፍደ ከራ ባለ ንከረተ ማለ ባለ ነማን ከረቱ ክብረብስ ረብሲ ሀጥቄትኑ ጥቄት ባለ ዱበርቲ ከበጂ ማለ ዱበርቲ ጥቄት አደፊ ሰፉ ዱዳ ኡመንሲ ኮማንዶን ቀምነ ነማ አሊፈ ቤኩራ ነምኒ ዳችሰዩ شيء تصادابي سمالة جرا سي كغربا غافكان غربا غند كهنه توكو سجلت تبارتيني جنة في عذاب انا فارفات اتير وسكنا الدينك كلب اتي كشيكا كون سي سببا كبر شيكا غوبا شيكا شاشمنه شيكا ادابا شيكا كغندير متان اوجولت الوتا نورا دومسيتي دوما هندي سببات شيكا روبي جت شيكوتي ميكا تو اديا تعريف هم بين ربي رسولي جرا غيا وي فيديو ولي تي دمرگه كچال كون كغوبايلا كچال كون كاسلا كچال كون كشاشمنه انا ديلا يوم مغالا ارثي غوتون شيكا تاتي جرا يو جلا گلا كغوبا كغندير كشافلا انا مويلو رتي ورطر كابولالا نو راديو انا كچاينم بيون شغريلا ذي سو نما اخلاق نما شيكاتو نما شيكا انقبدو اخلاق نما شيكاتي متي اخلاق كادره انقبدو انا ستي مكو منم اتامتا حركه ايرنا ليو داته سيو كادره سيفده بكبوا امته كنله داته كانته بلا يኛ ለመንግስት ቅርብነን ተፎካከር ከኔጋ እንደውም ሙርቲጉቶ አዳመራ
روبتي سيجنان قرر فقاته وشتام إيه سبب بقى ميديا رتي الباتة كوته مرتقوتو نما براتي والله إن اللي أجندا إثاتو في ماله كوالله تو هي ماته هي أمي ماله إيه سبب أكمنا ما ميديا تو الباتة كوته مال قط udaan kehir undan detu enunit hay ujolle kale do itimurte dite refi ufra albaadin ingile amzan vadit rufanshira wajinya tanjirtu kabt ene bonin dazza bafit lafit kazatalla shuguti mal goda ita dem tanam araften kamata kesan dofne dakko enu sodachisu barbadda dabar tokkosu himbeidat yemanat shugutin sun faratahu kekan namni waqabu ufinhim namni beekum saqabu ilmin tiqon garana mantetu birrin tiqon namni qabufi namni ilmi tiqo qabu homa hunda ittibareed qaba ganna isa yeda sigalemiti wallahi yo wal enu masigorta no masigortu dabne ba dio kana shekoti masgida jartu masgida birri kana gura me kan wada shekoto gurgudo tiqqasa turte obole wanke angafa warri raqarat pelis obole sakiya ummata tirran dalate fakkaatu ademsike jechonnike bifalle nu fakkaatu ummata sikko man do keza asibalen keza namni narra fokkata ufnan nurraayimiti akka nabiin kenna banan naga abrahaman saratu ummata sigalami waluma gala ummata oromo keza namni narra fokkata da kana ol dufe wa balesinan nu sabasan irraayimiti ana isiriti man oromon akirri oromo wallala len fokkata len ana nama narra fokkata gakka sheer karo be kana yo argitan sabakana isinir raayimiti balale fadda lakkoofsita galcha isinin jara isiniti mara fedu harargerra ha dufu fedu artirra ha dufu fedu balerra ha dufu fedu jimmarra ha dufu fedu wallorra ha dufu fedu wallaggarra ha dufu fedu ilu abba boratirra ha dufu sittima yema carrasha fokkata fi wallalan oromo keza duban tokkofan ana nama narra fokkota yo argitan lakkayate bakkira dufet isinirra hadebu ummata kana oromon hammatara oromon akkasoda disa man akkana diqalan qeenu ballesite yaraken wallahi diqalan qeizin ballesite isinirra imiti isinin jaran kanarra fokkota yo dufe wajere fokkatan isin qabdan fokkatan oromon qabdu wallalan oromon qabdu ana qofa namni narra fokkata yo dufe isinin raayimiti isinin galu zila isin ummata miskina kan isinin galu rakkon keezan kana bad isinin gale kanafi sheeka kiya hizbin ay wakkilan hasobnike akamitti namni sheeka tokko namni diin rabbi beektu qabo namni naman galateeffane rabbiin hin galateeffatu hayata yerun qaraniyati fa in shakartum لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد آيات يرون قرانه سورة كان يرون دغenne قراومتي الثما كبت افان قران تسيت دبنا غريسانا تيرا غريسا يتون كن ورا كاليس ست فوده ورا كاليس عمره سدابه ورا كاليس سبونسر سيته اتين نون غلطه فتي ربي غلطه فتا مانن آيات كنا اكنا كنو الرسي كنه الرسي كنه ست ما جرا افان